چے برے اے نیمگا تاثر دیں، برے آ نیمگا تاثر دیں کہ اشی است سرکار کنگا ایں۔ و باقی اشیں کہ ادا بازی خیر مختلف گپ ما اشکنگا، خیر میں برات، باقی پروگرام ما وتی ذاتی حوالہ دارگا، وتی ذاتی تاوان چہ دارگا، وتی ذاتی خرچہ چہ دارگا۔ مند میں ملا فاضل رند کی یاد میں شاندار ادبی پروگرام۔ 18 اپریل 2025 کو مند مکران میں ایک روزہ شاندار ادبی پروگرام کا انعقاد کیا گیا۔ پروگرام کی صدارت میر فدا حکیم رند نے کی۔ یہ تقریب قومی شاعر ملا فاضل رند کی یاد میں رکھی گئی اور اسے مبارک قاضی اور ڈاکٹر عبدالحکیم رند کے نام سے منسوب کیا گیا۔ یادگیری دیوان کے مہمان خصوصی ایف سی بریگیڈیئر نوید عباسی، کرنل قیصر، میجر فہد احمد، میڈم رحیمہ جلال تھے۔ تقریب گورنمنٹ بوائز ہائی اسکول سورو کے گراؤنڈ میں ہوئی، جہاں مکران کے مختلف علاقوں سے ادیب، شاعر، فنکار اور شائقین ادب بڑی تعداد میں شریک تھے۔ پروگرام تین حصوں پر مشتمل تھا۔ مقررین نے ملا فاضل رند کی ادبی خدمات پر روشنی ڈالی۔ مشاعرہ نامور شعراء نے اپنا کلام سنایا۔ حاضرین نے بھرپور داد دی۔ موسیقی نور احمد نورل، اصغر آدینہ بلوچ سمیت فنکاروں نے محفل کو چار چاند لگا دیے۔ ادبی تقاریر میں مقررین نے ملا فاضل رند کی شاعری، ادبی خدمات اور ان کی قومی سوچ پر روشنی ڈالی۔ مشاعرے میں مکران کے معروف شعراء نے اپنی خوبصورت شاعری پیش کی۔ سامعین نے اشعار پر خوب داد دی۔ میر فدا حکیم رند نے اپنے خطاب میں بتایا کہ وہ گزشتہ 5 سالوں سے یہ پروگرام ذاتی خرچ پر منعقد کر رہے ہیں اور انہوں نے عزم کیا کہ چاہے کچھ بھی ہو، یہ پروگرام ہر سال مند میں ہی ہوگا تاکہ اپنی زبان اور شاعروں سے محبت کا اظہار ہوتا رہے۔ کہ منی بچہ وتی حب و واہگے، منی مہر دوستی و ادب دوستی ہے کہ ما اے پروگرام ہر سال ہستے، ما کہ زبانی کتا انشاءاللہ تعالی مندا یا برجم داریں واجہ مولا فاضل ہنکینا۔ اس موقع پر بریگیڈیئر نوید عباسی نے ان کی زبان اور ثقافت سے محبت کو سراہا اور نوجوانوں کو ان کے خیالات سے رہنمائی لینے کا مشورہ دیا۔ فاضل جو ہیں وہ 18 سینچری میں پیدا ہوئے اور 19ویں سینچری میں 1857 میں قاسمی چاٹ، جو آپ کے اس مند میں موجود ہے، وہاں پہ وہ اس دنیا سے رخصت فرما گئے اور ابھی وہاں پہ یہ مدفن ہے۔ انہوں نے اپنی زندگی میں ہر طرح کی شاعری کی، ہر طرح کا انہوں نے امن کا، سلامتی کا، بھائی چارے کا خاص کر کے انہوں نے بہت پیغام دیا۔ تو آج اس موقع پہ اس بات کی ضرورت ہے کہ ہمیں ان کو خراج تحسین پیش کرنے کے ساتھ ساتھ ہم ان کی جو تعلیم ہے اس پہ بھی عمل کریں، خاص کر کے ان کا جو بھائی چارے کا جو درس ہے اس کو اپنائیں، امن و سلامتی کا جو درس ہے اس پہ عمل کریں، اور اس دھرتی پہ جو اتنی خوبصورت دھرتی ہے، جس نے ایسے زبردست قسم کے شاعر اور ادیب پیدا کیے، اس دھرتی کو امن کا گہوارہ بنائیں۔ اس دھرتی میں جو لوگ امن کو خراب کرنے کی کوشش کر رہے ہیں، ان کا ساتھ نہ دیں، بلکہ امن اور جو سلامتی یہاں پہ چاہیے، ان کا ساتھ دیں۔ کہ مئے واجہ ملا فاضل ءِ پنچمی سیشن ہے، تو الحمدللہ اولی سیشن کہ ما شروع کتگ، شریں وڑی ءَ برجم داشت و سنگتاں سے، خاص کر ہما مہمان ءُ ہما سنگت کہ کسے پسنی ءَ چہ، کہ کسے اورماڑے ءَ، کسے سے مکران ءِ کنڈ کنڈ ءَ چہ سنگت کائیں بہر زیرن۔ و واجہ زبیر مختار ءِ ما باز ہم منت ءَ گریں، ہر وقت کہ اسے پروگرام ءَ چہ مہمان ءَ بلا ہم ہر وقت وتی کوپگاں گوں استیں، آئی ءَ یک ذمہ ءَ زرتا۔ باقی مئے پروگرام ءِ مین مقصد شی کہ مئے ہمے نوجوان نسلاں چہ برائی ءَ باقی چہ استے دگہ بدیں کاراں چہ رکینگ بہ بنت۔ و بچہ واجہ ملا فاضل آئی استیں ہنکین مند ایں۔ و ما بلوچ ایں، باقی جو استیں اے پروگرام شما زانے کہ ہر جاگہ ہم داشت کنن، تربت بی یا گوادر بی، اسے بلوچستان ءِ کجام کنڈ ءَ چہ مند منی استیں آبائی علاقہ ایں و منی فرض بنی کہ ما اے پروگرام ہر وقت مندا و مئے استیں و وتی ہمے براتانی واستہ، مئے علاقہ ءِ واستہ یک استیں شریں میسجے برو کہ واقعی مند ءِ استیں مردم امن پرست ایں، امنیت ایں، آیانی توکا ہچ وڑیں استے فن ءِ کمی نی، ٹھیک ہے نا؟ و استے باقی باید اش کہ مئے صوبائی سطح ءَ چہ سول استے انتظامیہ بی، باقی جو استے مئے متعلقہ جو استے ادارہ بہ باں، باید استے ہر وقت نوجوان سپورٹ بکنن، ادب ءِ حوالے ءَ چہ، اسپورٹس ءِ حوالے ءَ چہ، باقی استے کجام فنے بی ہر حوالے ءَ چہ کہ مئے نوجوان مایوس ایں۔ و بغیر اے وڑیں استے پروگرام ءَ چہ علاوہ تر معلوم چہ بدیں کاری ءَ چہ رکینگ، دگہ استے خدا نہ کس برائی ءَ چہ چیزا اے وڑیں پروگرام ءَ پروموٹ باں، آ شوق ہم داراں، آ ہر وقت ءَ باقی ایشاں کنٹینیو کناں، استے جاری کناں۔ باقی بچار نمائندہ، من ترا انچو کہ پیسرا گوشت، تو نمائندہ ہچ وڑیں مئے نیمگا، مئے عوام نیمگا دلچسپی نے۔ اگر نمائندہ مرچی بیتا، مئے عوام حال چو بدال نہ، چہ دزی ءَ، بدیں کاری ءَ، چیزی ءَ، چہ نوجوانانی چچو نوکری بیتگا۔ مئے آ چیز ءَ بل ہم دنیگا اسکول ءَ، ما اسکول ءَ پروگرام کنگا، 60 پوسٹ ہیں، 30 سال بیگے، 28 سال بیگے، بگو ویکنٹ ہیں۔ یا آر سی ہاسپٹل بھی، ہما جو سے نرسنگ اسٹاف مردم تر معلوم ہے کہ انجیکشن جنگا، ہما معلوم ہے چی انجیکشن ہے۔ گڑا ایوڑے عوام اسے، نمائندہ چی خیر خواہی بھی عوام واسطے۔ چونے، ما چونے ادب دوست مردم ہیں۔ و باقی ما ہر وقت از بچار واجہ نور محمد نورل ہیں، چہ کراچی ءَ تو زانے کہ مئے کلان شاعر ہیں۔ و آ مثال انرجی است جسمانی آئی ختم ہے بیچارہ۔ آئی ما یک روچے کال کو انوائٹ کو، بالکل تئی واسطہ ما مندگ کجا۔ من چیچو کلومیٹر کراچی تک ونی است نگیگیں جاوراں گونا۔ و باقی سے روڈ حال سرپدے، آ سہولت ساتھ بجلی ہے، باقی ایدگہ چیزیں، باقی ایدگہ سنگت پسنی، جیونی، اورماڑا، باقی جاگہ شمے وتی ٹیم یا است میڈیا برادری است ٹیم ہے۔ اچھا، اے شمے وتی مہر ہے۔ باقی ما ہچی نہ، باقی وت بچا مردم کاں وت یک ما ادب دوست مردم ہیں۔ اے منی جو است حب و واہگ ہے، ما ہر وقت چونے منی کوشش بیتا کہ میں مند نوجوان ہستیں، مند توکا مثال کہ تو واجہ ملا فاضل وڑے مردم باقی ہستیں، باقی شے کہ میں نوجوان سے دیما برو، میں علاقہ ہستیں، شریں ہستیں، نام نوجوانانی واسطہ باقی شریں میسجے برو۔ پروگرام کی نظامت عنایت سلیم رند نے بہترین انداز میں کی، جبکہ آخر میں تمام مہمانوں کو روایتی بلوچی دستار اور چادر بھی پیش کی گئی۔ بلوچستان کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے گدروشیا پوائنٹ چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں اور فیس بک، انسٹاگرام اور ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔